il a dit que x augmente de 100%, à titre d'exemple. Il a مشينا بهذا لو chiffre, هاد y بشحال غيتزاد؟ غيتزاد ب 10% ديال 100%, اللي هي 10%. وشنو هي 10% ديال 1%؟ هي 0,1. صافي. Alors voilà, هذه alpha. La deuxième interprétation qu'on peut retirer هنايا شنو هي؟ en termes de corrélation. En termes de corrélation, شنو هي l'interprétation اللي ممكن نديرو من ديك لو سين ديال بيتا؟ Donc puisque bêta chapeau est là واحد لو سين اللي هو بوزيتيف، شنو كيعني هادشي؟ C'est-à-dire que la droite d'ajustement, ça sera comme ça. Voilà. C'est-à-dire que la droite d'ajustement sera comme ça. Voilà. C'est-à-dire toute augmentation de x entraîne une augmentation de y. Voilà. S'il vous plaît, واش هاد l'interprétation وي سي محمد، يعني الا درنا ليها بحال لا فونكسيون درنا ليها لا ديريفي ديالها غادي نلقاو بوزيتيف، يعني لا فونكسيون غتكون ملي كتكون Oui, exactement. Ouais, aussi جواد شنو وعلاه بيتا شابو شنو هي؟ بيتا شابو سي لا فارياسيون، راه هي اللي ديريفي. هي لا فارياسيون ديال y على لا فارياسيون دو x. تي ام اس. ملي كتكون لابونت عندنا سوبيريور زيرو يعني راه كاينه هذيك التصاعديه. وي سيتادير هاد لا دروات كتكون تصاعديه. الوغ الا كانت تزايديه شنو كيعني؟ سيتادير الا اكس تزاد y تيجاوب بنفس لا ريبونس، يعني حتى هو كيتزاد لا ميم شوز. دونك الا كانت بيتا شابو نيجاتيف يعني لا دروات غتكون بحال هكا. يعني الا جاب الله اكس تزاد y شنو كيوقع عليه؟ كينقص. صافي. يعني كلشي على ديك لابونط فاش كنحسبوها هي كتبين لنا. فوالا. وراه طرحت عليكم السؤال اخر حصه ديال ليكونوميتري، علاش لا بونت يعني لو سين ديال بيتا شابو لو سين ديالها كيعطينا اون ايدي على لا كوريلاسيون. راه قلت لكم علاش. حيتاش اول غيزون ستاتيستيكمون بيتا شابو شحال كتساوي لا كوفاريونس ديال اكس y على لا فاريونس دو اكس. والكوريلاسيون باش كنميزوريوها بالكوفيسيون دو كوريلاسيون، وهذا الكوفيسيون شحال كيساوي لا الاشاره ديالها متعلقه بالكوفاريونس. فوالا. لا كوفاريونس ديال اكس y على ليكار تيب دو اكس فوا ليكار تيب دو y. الوغ حنايا ليكار تيب لا فاريونس دو اكس راهي لي سوبيريور ستريكتومون زيرو. ايكار تيب اكس فوا ايكار تيب y سوبيريور ستريكتومون زيرو. الوغ شكون كيتحكم في لاسين؟ هي لا كوفاريونس، وهي اللي كاينه في البسط ديالهم بجوج. ستادير الا جاب الله كويسيون دو كوريلاسيون كان نيجاتيف راه حتى بيتا شابو خصها تخرج لك نيجاتيف. هادي باش ديرها في راسك. ولا كانت ار لا بتيت ار بوزيتيف حتى بيتا شابو خصها تخرج لك بوزيتيف. امبوسيبل انها بيتا شابو تخرج لك النيجاتيف والكوريلاسيون بوزيتيف. امبوسيبل. صافي. Alors s'il n'y a pas de questions, s'il vous plaît, l'estimation, l'interprétation des paramètres estimés de ce qui s'appelle la variation. L'analyse de variation. Mais quelle est la question? Ok, alors on commence.
Si vous n'avez pas de questions, on commence. Alors, نرجعوا لواحد لو غراف هو اللي غيعطينا لو ديبار ديال هاد لا فارياسيون باش تفهموني مزيان شنو بغيت نقصد اون فارياسيون. Voilà. Alors s'il vous plaît, خدوا معايا هاد لو غراف ياك. Alors في هاد لو بوين دو نياج عندنا دو فاريابل x و y ياك. عندنا دو فاريابل x و y. La variable donc les points ou les données في هاد les deux variables quantitatifs sont représentés par le poids de nuage. On a tracé ce qui s'appelle la droite d'ajustement où il y a y chapeau égal alpha chapeau plus bêta chapeau x. Voilà. Après, خدينا واحد le point اللي هو هذا comme exemple. Voilà, واحد le point i. Donc i. في هاد لو بوين هذا درنا اتيتر اكزومبل الاسقاط ديال هاد لو بوين على y وعطانا لا فالور y i ياك. ابخي خدينا لو ميم بوين سور لا دروات اللي هو هذا ودرنا ليه الاسقاط على y وهذه هي لا فالور ديالاش لا فالور ديال y chapeau pour l'individu i. La valeur de y chapeau pour l'individu i. C'est la valeur de y, c'est la valeur réelle de y pour l'individu i. Ou après, on a une moyenne, c'est-à-dire une distribution marginale, quel que soit l'individu, voilà la moyenne qui sera fixe. Y bar. Y bar. Ça fait? Donc, si vous voyez, on a trois distances. S'il vous plaît, les points, on a deux points, trois points, pardon. Le point YI, le point Y chapeau et le point Y bar. C'est les points. Donc, pour un seul individu, I, l'individu quelconque, I, donc, on a l'escalade du point et à l'axe de Y, on a YI. Après, خدينا la valeur ديال i في la droite d'ajustement درنا الاسقاط على y وعطاتنا y chapeau et après on a après y bar خدينا y bar. Alors si vous voyez on a trois distances ثلاثه ديال les distances. On a la distance a totale qui est égale à quoi? Qui est égal à la distance C plus la distance B. Alors la distance C, la distance A, pardon, il y a la distance totale. Il y a la distance totale. La distance C, donc voilà, la distance A, il y a la différence YI moins Y bar. هاد la distance هي la distance A وهاد A donc هاد la distance A كتساوي شحال؟ كتساوي la distance C plus la distance B. donc C شحال كتساوي؟ تساوي Y بار لا Y ناقص Y شابو y ناقص y chapeau la distance c كتساوي y ناقص y chapeau. donc هذه la distance c y moins y chapeau. voilà هذه c'est quoi؟ هذه هي la distance c.
plus la distance B اللي هي Y chapeau moins Y bar اللي هي la distance B هي Y chapeau moins Y bar. Donc هادو les trois distances. Alors la distance B, bien sûr, on sait bien que la distance A كتساوي la distance B, donc B plus C كتعطينا A. Le travail que vous voyez, c'est un travail pour un seul individu. Pour un seul individu, I égale, ou la grande I égale à petite I. Donc, l'individu I. Donc, d'abord, نسولكم سؤال. إذا بغينا نديرو le même travail pour tous les individus, شنو نديرو؟ يعني pour tous les individus ديال la base de données اللي هي N. نديرهم لا سوم. Voilà, غنديرو la somme. La somme, donc غندخلو l'opérateur somme على هاد l'équation الأولى غتعطينا la somme ديال y moins y bar qui est égal à quoi? La somme ديال y moins Y chapeau plus la somme ديال Y chapeau moins Y bar. Bien. D'abord, هادي pour tous les individus de I égale à 1 jusqu'à N. علاش؟ حيت عندنا les arguments ديال l'opérateur I égale à 1 jusqu'à N. I égale à 1 jusqu'à N. I égale à 1 jusqu'à N. Graphiquement, شنو درنا؟ هاد l'opération اللي درنا pour l'individu I درناها pour tous les points اللي عندنا في le point de nuage. Voilà, درناها لكاع les points اللي عندنا في هاد لو غراف هذا. دونك درنا نفس l'opération, c'est-à-dire quoi؟ Autrement, دخلنا l'opérateur somme على l'ensemble des points. صافي. Alors maintenant, واش كيبان لكم بلي on a un problème في هاد l'équation؟ واش بان لكم واحد لو بروبليم؟ كاين واحد لو بروبليم. هذيك ان. وي شنو هي؟ مالها؟ Je vous entends. يقدر يكون نيجاتيف عندنا. اشنو غيكون نيجاتيف؟ يعني الا جينا نحسبو نقدر نلقاو دي نيجاتيف دونك خصنا نرفعو خاصك دير او كاري. علاش غندير او كاري؟ باش ما يخرج لنا بوزيتيف. ولا لا غيخرج هنايا وغيخرج ما غيخرج. المهم ما غاديش يخرج نيجاتيف. بحال الحاله شنو هي في هاد الحاله؟ في هاد لو كان ما غاديش يخرج نيجاتيف كيما بغات تكون الحاله. هنا خدامين في صفر بليس فين ما غاديش يخرج لنا نيجاتيف. باش نضربو في ان نقسمو على ان لا. نو كاين ان بروبليم ان غران بروبليم. هادشي كيبين بلي ما فهمتوش لي زيبوتيز دو ديبار. كاينه اون هيبوتيز كتبان لي قدامي دابا. هي اول هيبوتيز بدينا اسبيرونس لو ريزيدو اسبيرونس دو او ايغال 0. دونك كاين واحد ليليمون هنا غيساوي 0 كاع لي زيليمون ديال هاد ليكواسيون كيساويو 0. هاد ليكواسيون ايغال 0 0 ايغال 0. علاش؟ نبداو تيرم باغ تير. الوغ عندنا اول حاجه لا سوم ديال y i moins y bar le tout bien sûr sans carré كتعطينا شنو؟ لا سوم ديال y i moins لا سوم ديال y bar. لا سوم ديال y شحال كتساوي؟ هي n y bar moins لا سوم ديال y bar هي n y bar. زيرو. ها الاولى. الثانيه la somme ديال y i moins y chapeau. Voilà, prenons la somme de y i moins y chapeau.
اون سي هادي بلا ما كاع ندخل في ليدونتيتي روماركابل حيت كاينه واحد الطاب خصني نديرها قبل ما نعطيكم هادي. دونك الا خدينا الموديل دونك لو موديل كون فيكسي اي اي شحال كيساوي الفا شابو بلس بيتا شابو بلو اكس اي بلس او اي ياك. دونك هاد ليكواسيون هادي سي ايغريك شابو. الوغ هادي غتعطينا لا ديفيرونس ايغريك شابو موان ايغريك اي موان ايغريك شابو كتساوي او اي. غندخل لوبيراتور سوم على لي دو غتعطينا لا سوم ديال ايغريك اي باردون لا سوم ديال ايغريك اي موان ايغريك شابو فوالا est égal à la somme ديال او اي. هاد لا سوم ديال او اي شنو هي؟ égal à 0. Ce qui est sur la droite se compense avec ce qui est sur la droite et voilà غنول بوزيتيف كيتكومبونسا مع النيجاتيف. علاش؟ حيت هادي تقسمات بالمواندر كاري. اشنا هي المواندر كاري؟ سيتادير ايبوتيز اش 2 اشنو كتقول؟ اسبيرونس ديال ابسيلون اي نول. سيتادير اسبيرونس ديال ليستيماتور ديالو الا خدينا ليستيماتور ديال ابسيلون اللي هو لو ريزيدو او اي اسبيرونس ديال او اي égal à 0. علاش؟ شنو هي l'espérance؟ هي la moyenne ديال او اي. c'est-à-dire quoi؟ c'est-à-dire la somme ديال او اي sur n égale à 0. علاش؟ حيت la somme ديال او اي égale à 0. دونك الا كانت عندنا l'écriture هاد l'écriture égale à 0 est égale à 0 plus دونك هادي حتى هي égale à 0. دونك هاد لو تيرم كامل هاد ليكسبرسيون كامله اي نول. الوغ شنو خصنا نديرو؟ خصنا ندخلو لو كاري. خصنا ندخلو لو كاري c'est-à-dire غندخلو لو كاري على كلشي صافي. هادي دابا سي لا فارياسيون بلو برانسيب ديال اش؟ لو برانسيب ديال المواندر كاري اوردينير. هذا سي لو برانسيب ديال لو مواندر كاري اوردينير. لو مواندر كاري اوردينير. دونك حنايا رفعنا لو تو او كاري باش نيفيتيو هاد لو بروبليم هذا. بيان هادي شنو هي؟ هاد ليكريتور الاولى شنو هي؟ هادي هي اللي كتسمى بلا سوم دي كاري توتال. علاش؟ كتعطينا في جرافيكمون كتعطينا لا ديسبيرسيون توتال ديال ايغريك في هاد لا زون ولا في هاد ليسباس. راه كتعطينا لا ديسبيرسيون التوزيع الكلي لا فارياسيون التغير الكلي ديال ايغريك. مزيان هاد التغير الكلي ديال ايغريك ناخذو حنا غير اي ناخذو غير انديفيدو واحد باش تفهموا. توجور خذوا غير انديفيدو واحد. هاد التغير الكلي شنو هو ا. هاد التغير الكلي شنو فيه التغير اللي عنده علاقه بلو ريزيدو اللي عنده علاقه ب او اي. داكشي علاش سميناها السوم دي كاري ريزيدويل c'est-à-dire لا فارياسيون دو او ريزيدو. وكاينه التغير اللي مرتبط باكس اي بلا فاريابل اللي خدينا اللي هو لا ديستانس بي اللي كاينه بين ايغريك شابو تاع ايغريك بار. ابخي غتقولوا لي علاش انا نقول لكم علاش. دونك هنايا لا سوم دي كاري توتال كتساوي لا سوم دو ايغريك شابو هي السوم دي كاري résiduel plus la somme des carrés explicatifs. Alors d'abord le défi شنو هو؟ لو ديفي هو اننا نديمونطريو كل وحده من هادو شحال كتساوي ليكواسيون شحال هي ليكواسيون ديالها وكيفاش نحسبوها اون رياليتي. دونك بوغ ان اكزرسيس كيفاش نقدر نحسب هاد لي زيليمون هادو. صافي سي فو بلي واش واضح هاد لا لوجيك اللي درت هنا؟ كتسمع شي حاجه؟ راه كنسمع والو. كنتسناكم واش كاين شي واحد عنده شي بروبليم في هادشي اللي درنا. Tout est clair. Bien. Alors d'abord, on commence la démonstration ديال chaque terme. كل terme démontrer شحال كيساوي. ولا شحال ليكواسيون ديالو. C'est-à-dire la formule. Voilà. Alors نبداو بلو تيرم. دونك نبداو premièrement قبل ما نبداو بلو تيرم ديال السوم دي كاري توتال نبداو بواحد لو تيرم اللي هو
غيعاوننا ابخي في لي ديمونستراسيون. علاش؟ حيتاش nous allons trouver في لي ديمونستراسيون خصنا نديمونطريو que la somme ديال y et chapeau au carré كتساوي la somme ديال y et chapeau fois y. هذه اول حاجه خصنا نديمونطريوها. علاش؟ حيت غتساعدنا من بعد في لا ديمونستراسيون ديال لي زوتر، سيرتو في لا ديمونستراسيون ديال السوم دي كاري اكسبليكي و السوم دي كاري ريزيدويل. مزيان. دونك واش شي واحد فيكم يقدر يديمونطري لنا هاد ليكواسيون هادي؟ علاش سوم دي كاري ديال y اي شابو كاري كتساوي لا سوم دي كاري ديال y اي شابو فوا y؟ شابو تساوي ندير لها الصوم ديالها. اها الوغ عندنا الفا شابو شحال كتساوي؟ دونك نبداو نوفيل فونيتر. دونك الفا شابو كتساوي y بار موان بيتا شابو اكس بار. مزيان. وعندنا y اي شابو شحال كتساوي؟ est égal à alpha chapeau plus bêta chapeau xi. Ça marche. دونك شنو غنديرو؟ دونك غنشدو الفا شابو غنعوضوها بهاد ليكسبرسيون ديالها. غتعطينا شنو؟ دونك غتعطينا كو y شابو. حنا شنو باغي نديمونطريو؟ باغي نديرو لا سوم ديال y اي شابو كاري، يعني نحاولو بعدا نبينو داك y شابو، نحاولو نسامبليفيوه مزيان وعاد ابخي ندخلو عليه الكاري لا سوم كاري. فوالا لا دونك y اي شابو غتعطينا شحال؟ دونك غتعطينا y بار ياك موان s'il vous plaît ردوا معايا البال لي سين بيتا شابو اكس بار بلس بيتا شابو اكس وي. ياك ما درنا حتى ايرور. بيتا شابو اكس بار بلس بيتا شابو اكس وي. دونك اون سامبليفيي y بار plus bêta chapeau multiplié xi moins x bar. باش نكتبو en termes d'écart. باش نكتبو en termes d'écart. دونك غنردو هذه هي الاولى وهذه هي الثانيه. ابخي بيتا شابو لا سوم دو باردون فوا xi moins x bar. دونك الا نشرنا غنطيحو في الاولى اللي كانت عندنا. ياك دابا سامبليفي مزيان. دونك ندخلو دابا لا سوم كاري. La somme carrée. Donc la somme carrée ديال y chapeau. Voilà la somme carrée ديال y chapeau شحال غتعطينا؟ غتعطينا la somme ديال y bar plus bêta chapeau xi moins x bar. هادشي كامل كاري. شنو بان ليكم هنا؟ Identité remarquable d'ordre شحال؟ d'ordre 2. Voilà, d'ordre 2. سي 1 بليس اللي عندنا. ما فهمتش. لا لوردر راه هو البويسونس. كنقولوا ايدونتيتي روماركابل من الدرجه الثانيه، من الدرجه الثالثه هي اللي كانت بويسون 3. كنهضر انا على ليدونتيتي في لي فورم. عندنا 3 ليدونتيتي كاينه الاولى والثانيه والثالثه. وي يعني كندوي على المطابقه من الدرجه الاولى صديقي الا كان فيها البلوس، الثانيه الا كان فيها الموا، يا ابخي الا كانت ا كاري بلس بي كاري. بيان. الوغ هنا عندنا انا لوردر مشيت زعما على حساب 2، على حساب زعما لا بويسونس. دونك ابخي غنشرو دونك متطابقه هامه. دونك عندنا غتعطينا لا سوم ديال la somme de y bar carré plus 2 bêta chapeau
xi moins x bar fois y bar plus bêta chapeau carré, puisqu'il y a une multiplication binaire. Donc bêta chapeau, normalement, on dit bêta chapeau fois xi moins x bar le tout carré. Donc on a simplifié directement. Donc bêta chapeau carré fois xi moins x bar carré. Voilà. Est égal. Donc y bar carré plus bêta chapeau. Donc on a même simplifié. On a l'opérateur somme. Donc c'est l'opérateur somme. Alors il a dit l'opérateur somme. Donc la somme de y par carré c'est y bar au carré n fois. Donc on a n y bar carré plus 2. Voilà, plus donc 2 bêta chapeau. Donc ma fiche l'argument i ou lakin hadi fiche l'argument i. Donc on dirait 2 bêta chapeau. Donc 2 bêta chapeau ياك la somme ديال xi moins x bar fois y bar plus ياك plus ايش bêta chapeau au carré la somme ديال xi moins x bar le tout au carré. متفقين معايا؟ الوغ هادي غتعطينا ان y بار كاري كتبقى نفسها. دونك هنا لاحظتو لا سوم دو اكس اي موان اكس بار كتعطينا زيرو هادي. دونك هاد لو تيرم هذا كيتانولا كامل. دونك كتبقى لنا شحال ان y بار كاري ياك ان y بار كاري plus bêta chapeau au carré la somme de xi la somme de xi moins x bar carré. مزيان. alors نزيدو simplifier. donc n y bar carré y bar carré شنو هي la somme ديال y ياك هي la somme ديال y fois y bar هي la somme ديال y fois y bar. c'est-à-dire غتعطينا y bar la somme ديال y هادي راه تعطينا n y bar carré est égal pardon plus دونك هنا شنو غنديرو غنعملو بواحد بيتا. دونك بيتا شابو fois bêta chapeau la somme de xi moins x bar le tout carré. s'il vous plaît je باقي شادين معايا الفلتر. واش باقين معايا؟ bien question bien. alors on sait bien بلي بيتا شابو شحال كتساوي بيتا شابو دونك كتساوي لا كوفاريونس ديال اكس y على la variance de x. alors la covariance عندها بزاف ديال لي زيكريتور ومن بين هاد لي زيكريتور ديال لا كوفاريونس هي la somme de xi moins x bar fois yi moins y bar ou là la somme de xi moins x bar fois yi ou là la somme ديال yi moins y bar fois xi. نفس الشيء هادشي كامل سي لا كوفاريونس. et aussi la somme de xi moins x bar fois yi moins y bar c'est la même chose. donc هادو
divisé par la variance. Mais puisque ما درناش n sur n, donc on garde quoi? On garde donc la variation. ما غاديش ندوي على la variance, ندوي على la variation, c'est-à-dire la somme ديال xi moins x bar, toujours l'écriture كنكتبوها بالécriture اللي حنا غتساعدنا باش اننا نوصلوا لوبجيكتيف ديالنا. والوبجيكتيف ديالنا شنو هو خصنا ندخلوا xi moins x bar، ابري غيتانولاو عندنا، دونك غنختزلوا بهم، وابري غتبقى لنا شنو؟ غتبقى لنا لا سوم ديال y échappou y فوا y échappou. دونك حنا جايين ليها، دونك ابري ما ندخلوا هذه غنختزلوا. دونك لا سوم ديال xi moins x bar y على لا فارياسيون دو x هي la somme ديال xi moins x bar au carré. Bien. Alors شنو غنديرو؟ غنختازو ب x ناقص x بار. دونك نخدمو باقي في هذه مازال شويه، دونك غنديرو هذه في هذه ايتيغال لهذا، دونك بيتا شابو ياك لا سوم ديال xi moins x bar carré. الا عقلتو على هاد ليكريتور راه عندنا في لا فورمول ديالنا كتساوي لا سوم ديال xi moins x bar y ياك. كيقول لك كوفاريانس. وي، ومن بين لي زيكريتور راه قلنا كو من بين لي زيكريتور كوفاريونس لا سوم xi moins x bar y ولا لا سوم ديال y moins y bar فوا xi. دونك هنايا شنو درنا؟ جداء الطرفين سوا جداء جداء الوسطين سوا جداء الطرفين، دونك بيتا شابو ديفيزي بار 1 هذا في هذا تيغال هذا في هذا. بيان. ابخي غنرجعو ليكريتور ديالنا، غنعوضو هاد ليكريتور بهاد ليكريتور اللي حداها. فوالا غنعوضو هاد ليكريتور بهاد ليكريتور اللي حداها. الوغ نرجعو ليكريتور ديالنا، دونك est égal à combien? y bar la somme ديال y ياك y bar la somme ديال y بلس ما تنساوش راه عندنا جوج ديال لي بيتا شابو، حنا خلينا وحده، دونك هادي غتمشي وغنحطو بلاصتها لو تيرم لي ديفلوبينا دابا وغتبقى لنا وحده، دونك بيتا شابو فوا la somme ديال xi moins x bar fois y ياك la somme ديال xi fois x bar fois y. دونك الا لاحظتو هنايا عندنا لا ملتيبليكاسيون و لي دو فاريابل فيهم لارغيومون ديال لوبيراتور سوم، سيتادير كوا؟ سيتادير في هاد لو كا نقدروا ناخذوا لوبيراتور سوم ونعطيوه لا سوم ديال y. دونك شنو غيولي عندنا؟ غيولي عندنا y بار لا سوم ديال y ياك بلس بيتا شابو xi moins x bar la somme ديال y. فوالا بان لكم واحد ليليمون نقدروا نديروا به لا فاكتوريزاسيون. دونك عندنا ولا سوم ديال y ولا سوم ديال y. وي effectivement ولا سوم ديال y. الوغ حنا شنو كنديفلوبي لا سوم ديال y شابو او كاري. دونك غيعطينا شنو؟ غنعملوا بلا سوم ديال y لا سوم ديال y فاكتوريزي فوا y bar plus bêta chapeau xi moins x bar. الوغ شنو هي هادي؟ نديفلوبيو دابا هادشي اللي كاين ما بين الاقواس، وغنطيحو في هذيك اللي حطينا قبيله لا رديتو البال. دونك y بار ياك بلس كوا بلس دابا حنا شنو كنقلبو؟ باش دائما خص لوبجيكتيف ديالنا يكون واضح. لا سوم ديال y شابو ياك كاري ياك ايتيغال على السوم ديال y شابو ياك هادشي اللي كنقلبو عليه. ها هو الواحد بعدا ها هو جبدناه لا سوم ديال y. غنرجعو لو تيرم ديالنا غنلقاو فيه لا سوم ديال y. دونك شنو بقى لنا؟ خصنا نديمونطريو باللي هادشي اللي كاين اونتر بارونتيز راه كيساوي y شابو.
صافي وهو الفيلم سالا. دونك y بار بلس بيتا شابو la somme de xi moins x bar كيساوي دونك نشرو دونك y بار بلس بيتا شابو xi moins بيتا شابو x بار. الوغ غنسولكم سؤال، الفا شابو شحال كتساوي؟ كتساوي y بار moins بيتا شابو x بار. سيتادير فوالا سيتادير هاد لو تيرم هذا وهاد لو تيرم هذا. دونك الا رجعنا هنايا دونك غنلقاو كو الفا شابو دونك باردون كو هاد لو تيرم اللي ديفلوبينا دابا كيساوي شحال؟ كيساوي الفا شابو بلس بيتا شابو اكس بار. الفا شابو بلس بيتا شابو باردون ماشي شنو هو لو تيرم اكس اي ماشي اكس اوفر. اكس وي ميرسي اكس وي. الوغ هنا إلا جينا ليكواسيون ديالنا غنلقاو effectivement que la somme ديال y chapeau carré كيساوي la somme ديال y fois y chapeau. دونك هادي خليوها عندكم أول إيكواسيون. أبخي غتعاوننا في لا ديمونستراسيون ديال لي زوطر ديال somme دي كاري ريزيدويال و somme دي كاري اكسبليك. سيل فو بلي واش كاين شي كيسيون في هاد لا ديمونستراسيون؟ ديمونستراسيون ما كاينش في اكزام غير باش تعرف بحال تقلب وصافي. وي حنا غير كنحاولوا نديمونطريو لو بلو ماكسيموم بوسيبل المصدر ديال دوك لي زيكواسيون اللي كنستعملوا. يكونوا عندنا يعني لي فورمي نكونوا عارفينهم باش في ليكزام الا طارت راه حنا ابخي لا فارياسيون ما بقاوش نديمونطريو، غناخذوا العلاقه غنحاولوا نديفلوبيو فيها ما استطعنا وغنابليكيو باش ديمونطري بلي لا فاريونس ديال راه كتساوي سوم دي كاري ريزيدويال على ان موان 2 سا نا اوكان سونس. شنو نديرو لي ديمونستراسيون الا جينا نديرو ما غاديش كاع نساليو فوالا هذا هو البروبليم. دونك انا كنديمونطري معاكم سكي اسونسيال حتى في لي كونكور بعد لي كونكور سيرتو لي كونكور ديال ليكونوميتري ابليكي وديال المحمديه كيكونوا فيها دي ديمونستراسيون ديال بيتا شابو ا شابو ديمونطري بلي هادي بلي سون دي كاري ريزويال راه كتساوي تالي ماستر يعني تالي ديري ماستر غير هادوك لي ديمونستراسيون الاولين. اما ابخي ما نبقاوش ديمونطري. Alors voilà, هادو pour ce qui concerne donc la somme ديال y et chapeau. Donc à retenir من هادشي كامل que la somme ديال y chapeau carré est égale à la somme ديال y chapeau. هذا هو اللي مو à retenir. Pourquoi؟ حيت غنستعملو après في les autres démonstrations. Alors نبداو بالديمونستراسيون الاولى. La démonstration ديال somme des carrés et somme des carrés résiduels. نبداو بالريزيدويال ياك. alors somme des carrés résiduels شنو هي؟ شحال كتساوي؟ ما تحفظوش سيل فو بلي دي ليكواسيون فهمها. لو ريزيدو شنو هو la différence ما بين la valeur réelle ديال y و la valeur estimée. مزيان. و somme carré somme c'est-à-dire كاين فيها l'opérateur somme ومع الكاري c'est-à-dire غنرفعها او كاري. مزيان غنجي غنكتب لو ريزيدو هو la différence ما بين y و y chapeau. donc puisque la somme donc غندير l'opérateur somme carré donc carré c'est-à-dire غنرفعها او كاري. بيان ها هي وضحت، هي لقيناها ما حفظتهاش. donc la somme carré résiduelle est égale donc شنو غنديرو هنا toujours متطابقة هامة. donc la somme ديال y carré moins 2 y chapeau ياك plus y chapeau كاري. شفتو دابا بانت ليكم فين غنستعملو هاد ليكواسيون اللي ديفلوبينا في الاول يعني ديمونطرينا في الاول بانت لي الاستعمالات ديالها هي لو تيرم الثاني حنا غنستعملو هذا. دونك ايتيغال على الصوم ديال y carré moins 2
la somme ديال هنا راه y i chapeau دونك ما تقدروش تخرجوا على l'opérateur somme donc y chapeau plus la somme ديال y chapeau i carré. نعاودو هذيك الصوم ديال إيكغيك اللي لقينا قبيلة. Voilà, donc هذه غنعوضوها بالإكريتور اللي لقينا قبيله. Donc est égal à la somme ديال y carré moins 2 la somme ديال y chapeau carré plus la somme ديال y chapeau carré. Donc هذه غتمشي وغتبقى لنا la somme ديال y chapeau donc غتمشي 2 غتولي 1 moins la somme ديال y chapeau carré. S'il vous plaît, somme carré résiduelle. À retenir, ثاني équation خصنا نقيدوها دابا في الريزومي ديالنا هي هاد l'équation. Donc somme des carrés résiduels كتساوي la somme des carrés la somme pardon ديال y carré moins la somme ديال y chapeau carré. صافي. الوغ بلا ما نزيدو في لي ديمونستراسيون من هنا غنستنتجو كلشي سيلا غير ديمونطرينا بلي هادي راه كتساوي هادي دونك غنجيو سوم دي كاري توتال سوم دي كاري توتال شنو هي السوم كيفاش غنخرجها بلا ما نحفظها سوم دي كاري توتال ستادير لا فارياسيون توتال ديال ايغريك شنو هي لا فارياسيون هي الفاريونس ولكن بلا ان ستادير لا فاريونس فوا ان ستادير ان فوا لا فاريونس ديال ايغريك هذه هي لا فارياسيون n fois la variance de y كتساوي n fois la somme ديال y moins y bar carré sur n فوالا كتمشي كتبقى ليا السوم دي كاري توتال باش ما نحفظش ليكواسيون نحفظ لو تيرم. Alors voilà, et après somme des carrés total, كتساوي la somme ديال y moins y bar, le tout carré, bien sûr, identité remarquable d'ordre 2, la somme, pardon, ديال y carré moins 2 y bar plus y bar. Voilà. Après, on l'opérateur somme, la somme ديال y chapeau. Y bar carré. Y bar carré, merci. Donc la somme de y chapeau, pardon, y carré moins 2 y bar, la somme de y plus la somme de y bar carré est égal la somme de y carré on ne peut pas le développer donc on va développer moins 2y bar la somme de y la somme de y c'est ny bar fois y bar c'est y bar carré donc ça moins 2 ny bar carré moins 2 ny bar carré donc y bar la somme de i égale à 1 jusqu'à n c'est-à-dire y bar carré n fois c'est-à-dire n y bar carré donc هذه غتمشي لنا 2 c'est-à-dire غتولي لنا égal la somme de y carré moins n y bar carré donc هذه هي somme des carrés total à retenir s'il vous plaît donc نوطيو هادشي ما تنوطيش الديمونستراسيون الديمونستراسيون عقل على لا لوجيك كيفاش جبناها ونوطي العلاقه بيان لو حنا شنو كتبنا في لو ديبار قلنا كو لا فارياسيون توتال سوم دي كاري توتال ابخي نوريكم واحد العلاقه دابا تخرجوها بها بكل سهوله سوم دي كاري لي 3 كتخرجهم في ديمونستراسيون وحده
Donc, somme des carrés total, كتساوي somme des carrés expliqués plus somme des carrés résiduels. مزيان. Donc, نقدروا à partir من هذه l'équation, donc حنا démontrينا في الاول somme des carrés résiduels و démontrينا دابا somme des carrés total. Donc somme des carrés expliqués شحال غيساوي؟ الصم والتوتال ناقص بوا Effectivement, هو somme des carrés total moins le somme des carrés résiduels. Donc شنو غنديرو؟ غنحطو l'équation globale somme des carrés bien sûr somme des carrés expliqués somme des carrés expliqués واش هي اللي ما ديمونطريناش ياك somme des carrés expliqués كتعطينا somme des carrés total moins somme des carrés résiduels. Alors somme des carrés total شحال كتساوي؟ La somme après la démonstration. Avant la démonstration, après la démonstration. Normalement, كتساوي la somme ديال yi moins y bar le tout carré. Voilà. Moins la somme des carrés résiduels. Le résidu, c'est la différence entre la valeur réelle de y et la valeur estimée. C'est-à-dire yi moins y chapeau. Somme carré, c'est-à-dire l'opérateur somme avec le carré. Voilà, il y a la somme des carrés expliquée. Donc est égal à combien? Après développer les équations, développer la somme des carrés total ou développer la somme des carrés résiduels. Donc on expose directement les équations développées. On la somme de y, la somme de y carré moins n y bar carré moins قوس. هذاك نزال قوس. La somme de y carré moins je dirais là la somme de y chapeau carré. Donc est égal la somme de y carré moins ny bar carré moins la somme de y carré plus la somme de y chapeau carré. Donc هادو غيمشيو لنا فوالا شنو غيبقى لنا؟ غتبقى لنا que la somme des carrés expliqués كتساوي la somme ديال y chapeau carré moins n y bar carré. هذه l'équation développée. L'équation non développée normalement كتساوي la somme ديال y chapeau moins y bar le tout carré. S'il vous plaît, واش كاينه شي كيسيون في لي سوم في l'analyse de variation؟ S'il vous plaît, شي كيسيون؟ عرفت معنا هذا ديال لي ستوب فوالا دونك فوالا نديرو ان ريكابيتولاتيف انا ديال هادشي كامل اللي درنا ياك. الوغ جوسكا مانون شنو درنا؟ بدينا بان موديل دونك y i est égal à alpha plus bêta xi ياك plus epsilon i. Donc on applique la méthode des moindres carrés ordinaires باش كنلقاو le modèle estimé اللي هو y chapeau كيساوي alpha chapeau plus bêta chapeau xi, bien sûr en utilisant la méthode des moindres carrés ordinaires. Donc avec alpha chapeau هنا كتساوي y bar moins bêta chapeau x bar et bêta chapeau كتساوي le rapport entre la covariance entre les deux variables x et y sur la variance de la variable explicative, c'est-à-dire la variance de x dans ce cas. Bien. Et après, on a passé à l'analyse de variation. On a fait l'analyse de variation que la somme des carrés
la somme des carrés totale كيساوي somme des carrés résiduels plus somme des carrés explicative avec voilà avec somme des carrés totale كيساوي la somme ديال y moins y bar le tout carré équation non développée. Après on a développé l'équation et on a trouvé la somme de y carré moins n y bar carré. Voilà. Et somme des carrés résiduels qui est égale normalement la différence entre la valeur la valeur pardon réelle et la valeur estimée, le tout carré. انا سي محمد بالنسبه للتوتال في الدوزيام راه ما كاينش بارونتيز بين لا سوم والاكس Oui, ايغريك وكار. oui, pardon. Parce qu'il عجبني شي جواد. ما شاء الله. نعم سي محمد. ما شاء الله عليك اخي. الله يحفظك وصل. Donc الله la يبارك somme فيك. de y moins y chapeau, merci Bédra. Donc la somme de y moins y chapeau le tout carré, bien sûr l'équation non développée, après on a développé, on a trouvé que la donc la somme de y carré moins la somme de y chapeau carré. Yak. Alors la somme des carrés expliquée قلنا كتساوي la somme ديال y moins y chapeau voilà non متفقين معايا y chapeau moins y bar le tout carré كتعطينا la somme ديال y chapeau carré moins n y bar ما تعذبوش راسكم في الكتابة غترجعوا لهاد الريزومي اللي صيفط لكم غتلقاو في الاخر هادشي كامل دابا غير تمارة في سبيل الله كما كنسميها انايا هاد 60 باج كامله غير تمارة في سبيل الله. ابخي في الاخر غترجع غتمشي للباج سيدي فلان شحال استنى اسمح ليا انا غتمشي للباج 56 فيش دو سانتيز فيه 4 لي باج جامعه ليكونوميتري كامله ما تحتاج مازال تقلب على حتى حاجه. فوالا اناليز فارياسيون هادشي اللي درنا ريكابيتولاتيف ما كنديرش هنا لي ديمونستراسيون في هاد لي فيش سانتيز كتلقى غير لي زيكواسيون يعني غير لي زيكواسيون اللي بغيتي على هادي كتساوي ديريكتومون سون ديمونستراسيون. فوالا حنا دابا وصلنا هنا صافي. هما لي ديمونستراسيون جينيرالمون كاس تيت مي ابخي كتكتشف بزاف ديال الحوايج. والبوان فور ديالك هما تقدر انك ديمونطري. بيان با دو كيستيون. S'il vous plaît, واش كاينه شي كيسيون في هاد لو ستاد؟ Alors tout ce qu'on a fait jusqu'à maintenant c'est juste زعما une introduction, ce n'est pas باقي ما بديناش في l'approfondissement. Voilà, juste c'est un développement de certaines équations de base etc. Ce n'est pas باش كما كنقولوا لنا راه ما هادشي كامل دابا اللي غنديرو اوني 5 ça sert à rien. ما كاينش اون ايكونومي ما كاينش اون فاريابل كي اكسبليكي باغ اون سول فاريابل ما كايناش او موان بعدا في اي موديل كتلقى 4 5. دونك هاد لا ريغريسيون سامبل juste pour avoir l'intuition pour avoir l'idée زعما pour avoir la démarche كيفاش كيخدم يعني كيفاش نورمالمون غنخدموا هاد لي فامو موديل.
et après فاش غتمشي la régression multiple ما غتبقاش تخدم بلي somme etc ما غتبقاش تخدم بلا statistique mais غتولي تخدم بلي matrice donc les écritures matricielles il faut inverser une matrice pour estimer donc هاد نفس la logique كتبقى c'est le même raisonnement on peut même travailler par des matrices في la régression simple il y a عندنا des matrices d'ordre 2 carré d'ordre 2 donc ça ما كيكونش فيها ما كتكونش زعما une matrice avec sens كون كانت matrice d'ordre 4 etc. L'objectif normalement de l'utilisation des matrices, c'est juste pour faciliter les calculs, etc. باش دير estimation par moindre carré d'ordinaire en termes de somme, etc. Statistiquement, un modèle fait 2 ou 3 variables, 2 peut-être. 2 حاولت ندير هذيك الوقيته ووصلت شويه ديال سميتو درتها mais باش دير pour 3 4 impossible, c'est une mission impossible. Donc à la main. Donc voilà, donc le plan, toujours on est toujours fait le plan d'Iana. Donc on a commencé par l'étape 1, l'estimation le modèle de régression linéaire simple, la méthode du moindre carré ordinaire. Après, j'ai la variation, c'est-à-dire on a étudié la variation, somme des carrés totales c'est quoi, somme des carrés résiduels c'est quoi. La somme des carrés explicatifs, c'est quoi? Somme des carrés totales, généralement, c'est la variation totale du modèle. Et après, somme des carrés résiduels, c'est la variation de Y due à le résidu. Et finalement, somme des carrés explicative, ou la somme des carrés expliqués, c'est la variation du Y due à l'existence ou due au choix de X. Due l'extiar de la variable X. Bien, après, donc, tout ce qui est introduction راه سالينا donc estimé un modèle هذا le modèle on a estimé des paramètres on a estimé alpha et bêta par des estimateurs bien les propriétés à étudier ديال les estimateurs شنو هما واش les estimateurs alpha chapeau et l'estimateur bêta chapeau sont-ils bleus. Wesh, les deux estimateurs sont bleus. Qu'est-ce que signifie blue? Best linéaire. Une base. أصلا vérifier ثلاثة ديال les éléments زعما واش linéaire ولا sans linéaire. Effectivement, une base d'estimateur. Voilà, estimateur. C'est-à-dire best يعني خصنا نبرهنوا باللي ان هاد les estimateurs sont best. Comment les estimateurs best, c'est-à-dire عندهم une variance minimale. راه ممكن يكون estimateur sans biais ولكن باش يكون sans biais وتسمى باللي راه best خص يكون عنده variance minimale. Après غنقول لكم شنو هو التأثير ديال لا variance شنو هو التأثير ديال l'augmentation ديال لا variance على لا significativité ديال لي paramètres. Après غتشوفوها في التيست ديال students. Alors هنايا variance de alpha chapeau, bêta chapeau, généralement, il faut que la variance tend vers 0. Donc, ça se compte tend vers 0 lorsque n tend vers plus l'infini. Voilà, fèche n qui tend vers l'infini, c'est-à-dire la limite de la variance de alpha chapeau, bêta chapeau, lorsque n tend vers plus l'infini est égal à 0. Et après, linéaire. La linéarité est très importante. La linéarité, les deux variables, la relation qui existe entre deux variables, c'est une relation linéaire. Le coefficient de corrélation, le fameux coefficient de corrélation R, qui est le rapport entre la covariance X, Y, اللي كنعرفو حنايا ياك على l'écart type ديال X. ما عرفتش شكون هذا اللي في الاخر ديال الحصه. Donc l'écart type de X fois l'écart type de Y, هاد les deux. Donc R est égal à la covariance XY sur l'écart type de X fois l'écart type de Y. Donc le coefficient de corrélation est le coefficient de corrélation de Pearson. Le mot là c'est Pearson. Le coefficient de corrélation ما تقدرش تستعملو الا كانت عندك كوريلاسيون لينيير ما بين دوج ديال لي فاريابل. شنو كنعني كوريلاسيون لينيير؟ c'est-à-dire فاش كدير لهم فيزواليزاسيون كتلقاهم بحال هكا. بوين دو بحال هكا. هاد اكزومبل il se peut انك دير ليه بحال هكا يعني تفيزواليزي الجراف وتلقى مثلا باردون نرسموها كبير باش يبان لكم وتلقى لا فيزواليزاسيون دايره بحال هكا وغتجي غتحسب
le coefficient de corrélation linéaire ou le coefficient de corrélation اللي estimer la droite ou la droite généralement il y a en tout cas ما غيكون عندها aucun sens. Normalement la courbe ولا la droite اللي تقدر انها تمينيميزي لنا لي زيكار اللي كاينين يعني y chapeau غتكون على هذا الشكل. C'est-à-dire il s'agit d'un modèle exponentiel. دونك هنا في هذا لوكا ما كيبقى داكشي اللي كنديرو هاد لو كوفيسيون دو بيرسون ما كيبقاش عنده فاليديتي. كنستعملو ان اوتر كوفيسيون كيتسمى لو كوفيسيون دو كوريلاسيون دو سبيرمان. Voilà. Donc il faut vérifier qu'on est toujours dans le cadre de la linéarité, c'est-à-dire que la corrélation entre les deux variables est de type linéaire. Et après, il faut vérifier aussi que les estimateurs alpha chapeau ou bêta chapeau, ce sont des estimateurs sans biais. Donc espérance, pour dire, bien sûr, le théorème Shukaïgoul. Tn, estimateur. Tn est un estimateur de phi sans biais, si et seulement si, lorsque l'espérance de Tn égale à phi. C'est la même chose. Donc c'est-à-dire quoi? Fad le cas ديالنا خاص l'espérance ديال alpha chapeau تساوي alpha وخاص l'espérance ديال bêta chapeau تساوي bêta. Si باش démontrer هادي خاصك دو باج. Donc صراحة là c'est pas la peine. Mais si vous voulez les démonstrations, j'ai pas de problème. Alors, donc هنايا قلت باش إلا démontré les deux équations, on dit que directement les deux estimateurs ce sont des estimateurs sans biais, c'est-à-dire ما فيهمش الخطأ. علاش؟ حيتاش l'espérance ديال l'estimateur كتساوي le paramètre. Après, شنو هو لو ديفي؟ après خصنا نلقاو la variance ديال alpha chapeau ou la variance ديال bêta chapeau. Une fois نلقاو espérance variance ديال كل élément, غنقدروا نقولوا بلي ان alpha chapeau راه يسوي une loi normale, c'est-à-dire on peut effectuer des tests de négativité partielle ديال alpha, ou on نقولوا بلي bêta chapeau aussi il suit une loi normale avec paramètres espérance bêta chapeau, variance bêta chapeau. Donc on peut effectuer des tests et après construire des intervalles de confiance ديال alpha chapeau et bêta chapeau. Voilà, حنا قربنا. Une fois غندوز الحصه الجايه غنقربوا لو ستاد فينال. Après باش نرجعوا لي تي دي ونرجعوا لي زيكزام اكسيتيرا تما فين كاينه زعما الخدمه. جينيرالمون في الاخر ديال هذا الشهر ان شاء الله غنكونوا سالينا الكور et en parallèle كنخدموا الكور et en parallèle كنخدموا لي زيكزارسيس دي زابليكاسيون اكسيتيرا. دونك غيبقى لنا الشهر 12 كله ديال لي زيكزام.